علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ لتجدن أشد الناس عداوة للذين آمنوا اليهود والذين أشركوا ولتجدن أقربهم مودة للذين آمنوا الذين قالوا إنا نصارى ذلك بأن منهم قسيسين ورهبانا وأنهم لا يستكبرون۔ وإذا سمعوا ما أنزل إلى الرسول ترى أعينهم تفيض من الدمع مما عرفوا من الحق يقولون ربنا آمنا فاكتبنا مع الشاهدين وما لنا لا نؤمن بالله وما جاءنا من الحق ونطمع أن يدخلنا ربنا مع القوم الصالحين۔ فأثابهم الله بما قالوا جنات تجري من تحتها الأنهار خالدين فيها وذلك جزاء المحسنين۔ والذين كفروا وكذبوا بآياتنا أولئك أصحاب الجحيم۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ مڑاداریں بلوچ راج ءِ میر ءُ منگہیں بچ ءُ مہناز ءُ شہنازیں دتگ ءُ مات ءُ گہاراں۔ یہود ءُ نصرانیانی یک سلوک ءُ فرقے گوں رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ امت۔ لتجدن أشد الناس عداوة للذين آمنوا اليهود والذين أشركوا۔ اے امت کلمہ لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ علم بردار ءُ آئی بیرک ءِ چست کنوکیں امت، اشرا دشمن ہم ہست، دوستے ہم ہست۔ دوست یکے ءُ دشمن دو۔ دشمن کیا؟ لتجدن أشد الناس عداوة للذين آمنوا اليهود۔ یکے۔ تو گندے او پیغمبر صلی اللہ علیہ وسلم، پہ مسلمانانی دشمنی ءِ تہا سخت ءُ ترند ءُ تیز یہودیانا یکے، والذين أشركوا، ءُ دومی تو گندے پہ مسلمانانی دشمنی ءَ ترند ءُ تیز ءُ سخت مشرکانا۔ ولتجدن أقربهم مودة للذين آمنوا، ءُ ہما کسانا کہ تو گندے پہ اہل ایمانا آیانا یک دوستی ہست ءُ پہ دوستی نزدیکتر چہ اہل ایمانا، گڑا آ کیا؟ الذين قالوا إنا نصارى، ہما مردمان کہ آیاں وترا نصرانی ءُ مسیحی گوشن۔ سبب آیانی دشمنی ءِ ءُ ایشانی دوستی ءِ۔ ذلك بأن منهم قسيسين ورهبانا وأنهم لا يستكبرون۔ اے نصرانیانی تہا علماء ءُ حق بیان کنوک ہست، ءُ خدا ترسین ءُ عالمانی پیروی ءُ ہمراہداری کنوک ہست کہ اللہ ءِ بندگی ءِ تہا ہر وقت چاڑکہ ءُ تیار۔ ءُ دگہ شری اشان ایہا، وأنهم لا يستكبرون، اے تکبر ءُ غرور نہ کنن۔ اشانی تہا ٹہل ءُ ناز ءُ نخرہ نیست۔ پمیشا اے چہ اہل ایمانا نزدیکتر ءُ آ دوئینان تو گندے کہ پہ مسلمانانی دشمنی ہر وقت تکش، ہر وقت سرگرم ءُ دستگٹ، ہر وقت تیار۔ ءُ ہمے مردم کہ پہ مسلمانانی دوستی ءَ تو آیانا نزدیک گندے، وإذا سمعوا ما أنزل إلى الرسول، وقتی کہ آیان اشکت یا آ اشکنن ہما آیتے ءُ حکمے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ سرا نازل بوتا، قرآن تلاوت وقتی کہ اشکنن، ترى أعينهم تفيض من الدمع، تو گندے کہ آیانی چم ارس گوارگا انت۔ ارس چمگ چہ آیانی چماں جاری ایں۔ وجہ مما عرفوا من الحق۔ حق ءَ زاناں۔ حق ءَ زاناں، گندنتی و آ وداری بوتگاں جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ بعثت و تشریف آوری ءَ۔ اتفاقاً اے پیمیں باز موقع و مورد اہتا جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ عہد طیبہ ءَ کہ چہ مختلف علاقیاں عیسائی منوگر اہتگاں رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ خدمت ءَ، قرآنش گوش داشتا، واقعی آیانی چم ارسین بوتگاں تو ایمانش قبول کرتا۔ و مشہورترین اے بابتا گروہے و گلے کہ اہتگت، اے شاہ حبشہ نجاشی رحمت اللہ علیہ ملک و قوم مردم ات کہ آ بنیاد عیسائیت ات، بلے ہما عیسائیت ات کہ سیدنا عیسیٰ علیہ الصلوۃ والسلام حق مذہب سرا اتاں۔ وقتی کہ آیاں دیست جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ٹک و نشانیاں پہ آیاں ثابت بو، دیرش نہ کو پہ مسلمان بوگا، دیرش نہ کو، وقتش نہ بو۔ مسلمان بوتنت و رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ صحابہ کرامش پناہ داتنت و ہمراہ بوتنت تاکہ رندا پدا ہجرت کہ مدینہ منورہ ہجرت نوبت کہ آت، پدا مسلمان پہ آسودگی آتنت و شاہ حبشہ آیانا مدد ہم گون۔ تو آ مردم، بعضی مفسرینانی خیال انت و تحقیق انت کہ وقتی کہ مہاجر چہ حبشہ دوبارہ پہ مدینہ منورہ یا کہ آتنت، چہ حبشہ عیسائیاں بازیں عالم و زانتکار ہم اہتن۔ و ادا کہ دیستے جی حقیقت را ہم دمانا ایمان شد۔ گڑا وقتی کہ ترى أعينهم تفيض من الدمع مما عرفوا من الحق، حق گندگے وجہ، گڑا تو گندے کہ آیانی چم ارس گوارن۔ و چے گوشن؟ ربنا فاكتبنا مع الشاهدين۔ یا اللہ، مارا ہم ہمے مردمانی ریزگا، ہمے مردمانی فہرستا، ہمے مردمانی ہمراہی، مارا ہم نبشتہ بکن، مارا ہم بنویس، مارا ہم تحریر کن، مارا ہم بلک۔ کیا؟ مع الشاهدين، مارا ہم رسول اللہ صلی اللہ علیہ وسلم و ای امت تہا شامل کن۔ شاہدین ادا مقصد جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم و ای امت کہ آ اللہ وحدانیت برحقیں گواہ و شاہد انت و گوستگیں امتانی ہم گوں اللہ و اللہ رسول و گوں اللہ دینان سلوکانی ہم شاہد۔ وما لنا لا نؤمن بالله۔ پدا اے مردم اے خبر ہم گوشن، وما لنا لا نؤمن بالله۔ چی بلاہیں مارا، اے مارا چی بوتا کہ ما اللہ سرا ایمان میاریں؟ ما ایمان کاریں۔ و چون ما ایمان میاریں کہ نطمع ان يدخلنا ربنا مع القوم الصالحين۔ مارا ہمے تمنا و واہگیں، مارا ہمے آرزو و ارادہ ایں کہ مارا اللہ رب العزت گوں وتی نیکیں بندیاں شامل بکنت۔ و نیکیں بندہ ہمیش انت۔ نیکیں بندہ پہ ما ظاہر و ثابت بوتگا۔ وقتی کہ اے پہ ما ثابت بوتگا، گڑا نوں مارا چی چیزے دیما داروکیں، چی چیزے مارا منع کنوکیں کہ ما ایمان بیاریں؟ اے گپش گوشت۔ وقتی کہ اشاں اے خبر کو، فأثابهم الله بما قالوا جنات تجري من تحتها الأنهار۔ فأثابهم الله بما قالوا جنات تجري من تحتها الأنهار۔ گڑا اللہ رب العزت آیانا اجر دات، آیانے مز دات۔ جنات، بازیں جنت و باغ و بہشتے۔ و ہم انچیں کہ تجری من تحتها الانہار، چہ آیانی اے باغ و آیانی ماڑی و آیانی حکم و آیانی دستور چیرا وڑ وڑیں تہر تہرین و قسمہ قسمیں جو و شہجو رمبگ و تچگا۔ یکے خالدین فیہا، پدا اے نعمتانی تہا اے مردم ابدالآباد جہ مننداں۔ اے نہ کہ سالے، 2 سالے، 5 سالے، 100 سالے، نہ، ابد، انتہا نیست اے زندگی ءَ را۔ وذلک جزاء المحسنین، محسنانی جزا و آیانی مز ہمیشیں، نیک کردیں مردمانی اجر و مز ہمیشیں۔ اے یک۔ و ہما کس کہ اے راہ نہ روانت، ہما کہ، ومن یشاقق الرسول من بعد ما تبین له الهدى ویتبع غیر سبیل المؤمنین، کہ مومنانی راہ بغیر دگہ راہے رو و گوں رسول جنگ کن، جیڑہ کن، رسول حق منگے بدلا آرا قبول نہ کن، گڑا والذین کفروا وکذبوا بآیاتنا اولئک اصحاب الجحیم۔ آ مردمان کہ اللہ دین دروگی لیکت، اللہ رسولش نعوذ باللہ دروگ بند لیکت، اللہ حکم و فرمانانی سرا ایمانش نیاہو، فرمان کن، والذین کفروا، ہما کساں کہ کفر اختیار کو، وکذبوا، و اللہ رسولانا دروگ بندش قرار دات، اللہ کتابش دروگ قرار داتن، اولئک اصحاب الجحیم، ہمے مردمان جہنم واہند، ہمے مردمان جہنم بیل و یار، مطلب ہمے مردمان جہنم تہا ہمیشہ سوچوک، برجوک، و کباب بووک، بلے چہ عذاب در نیاوک۔ نہ مرنت کہ جانش راحت ببی و نہ زندگ بنت کہ چہ ای زندہ آیانا لطفے و لذتے برسی۔ تو پمشا فرمان کن، ای دو قوم کہ سے قوم کہ شما دیمایاں او امت محمدیہ۔ انگت ای حکم اللہ ہے، یاد کنے ای خبر۔ حاکم، رعیت، من، تو، ہر کس ای چیزا باید بزانے۔ انگت دنیا تہا سے طبقہ ہستن۔ مسلمان و یہود و نصرانی و مشرک۔ مسلمان دیمہ یہ سئیں طبقہ، یہود، مشرک، نصرانی۔ وقت حقیقت کہ بیت، ہر وقت تو گندے کہ یہود و مشرک ہمیشہ مسلمان خلافا چیزی نہ چیزی تراشگ و جوڑ کنگ و اڈ کنگ تہا با۔ و نصرانی نزدیک تر نسبتاً۔ و دنیا تہا ہما راج قومانی تہا کہ انگت روچ پہ روچ اسلام گیشتر بوانے، آ ہمیں نصرانیانی ملک و قوم و علاقہ۔ اودا روچ پہ روچ اسلام دیما روانے، مردم مسلمان بوانا، مردین، جنین، دانشمند، دکتر، پروفیسر، انجینئر، تمام طبقاتانی مردم۔ تو مانا ایشیں کہ مسلمان آرا ہوشیار بوگ لوٹیت و زانگ لوٹیت کہ ای دوست کے و ای دشمن کے۔ گڑا اللہ کلام کہ ہستیں، بس ہمیں قدر۔ و اللہ رب العزت کمی و کوتاہی درگوز کنات و اے دمان و دانک مئے و شمئے آخرت توشگ باتنت۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔